نمی کل اندون خبر مروی که بلوچستان مختلف علاقه آتی تیگری پیرو جمراک جاری و ساری و اندون اگی ننورین تو سوراب شار ایم دا تیما دا کا من دی مست پیر شروع اس وقف فیٹ تو اندون گڑاس علاقه آتی تی زمینی لیولا باز بلو نقصان تی سنے زمین داتا کری امو زمین او تا امو لٹا کنانو اور ارا فصلہ کسرو فصلہ کم کافی متاثر مسنو اور ریلو گنڈا اگر نن چکین تو اندون گڑاس علاقه تی ڈیم موجود او ڈیم آتی تی اسے ڈیم سرا دی وشیم پرینو انداڑنن موجودن درونا دیٹ کرے گڑاس مخلوق اندانا چرچا شاغا سر کی داٹی سے شگاف تمانے یعنی دانا کرے گڈنگ نہ چانس کرے یادانا لٹ کرے متاثر مسنے اور نن داٹی میں موجود بابو نن دا کائے کا کل عرفنا اور دانا کرے اصل وجہ ہن تے دا کل آتے عرفنا ایکسین ایریگیشن نسیم صاحبان دا انت ڈیم نا چرچا دروان چلنگ ٹھیک ہے شگاف نا والے ٹھیک دا دنم اراوڑ خنارے اور اراٹے منداڑے بسن رے سر نو سرجان ارا مخلوق داڑے ارا فا ریمر پہلا فینے کی داٹھی شگاف مسنی داٹھی چو شگاف صف اور دیر نہ لیول باز کم میں ننا ڈیم باڈی ہے دس کن دیر روم ٹچ کرتا نہیں داٹھی نہ نرا پیپ شاغا سن ارا انتہ دا انڈر کنسٹرکشن ہے دس کن کمپلیٹ روم آف فیٹ اون ننا ڈیم باڈی ننا تو دا پیپ انا وجوان زیات مش بس سک تو اندا پے پنا دیر مخلوق خنانے پانی کے داٹ شگاف بس سنی ڈیم باڈی انٹیکٹ داٹھی اچو نے شگاف سے نے پین اور نہ نہ ڈیم باڈی دس کن دیر ٹچ کرے نی ارا دیر نہ نیتی کرے داڈی مٹی اولی کچھ کرے دیر بس سنی یا دا کا مست بس سنی موجود ٹی مٹی داس اخص دیر داٹی موجود ہے موجود ہے نہ نہ ڈیم مٹی 4 فٹ دیر موجود ہے دا کم مس دیر بس سنے تھے کم بس سنے تھے داور مچ دیر زیادہ بس سنی تھی تھی ارائی تھی نہیں کرے اس کے داد اس کا کارم دانا جاری ہے نمی اند لگے ایک دا اٹ وقت اس کا کمپلیٹ مروی اور مخلوق اخص داڑا ہم فائدہ ارفنگ کے رہے شیفنا رینگو کارا مخلوق داڑا نمو ٹیما فائدہ زیادہ ارفنگ کے کرا ٹیما دانا پائپا تے بند کے اور او دے تینا ضرورت نا مطابق دیرے ملے تینا انتا تے فصلہ تے دیرے تے ننا داسا 84% فزیکل پروگریس ہے انشاءاللہ اگر فنڈ نہ نہیں ملا تو دسمبر اس کا مکمل مرے گا اگر فنڈ مل لیتا ہو تو جون 2023 اس کا اندر مکمل مرے گا بالکل سر یہ لوارا پیپ نہ نمیتی کر رہے او پیپ آیا نم ہمو دے برابر شاغن کی داسا بسنو رہے اور او دے برابر شاغو رہے یا انو نوڑن دیرے نسا کرو رہے پائپ پنا نن تم پائپ برابر ہے انتے آن گوئنگ اسکیم اسی دا اس کا مکمل اف گڑا سکارم سلو کوئی ٹھی تھی تو نن وہ پائے پہ اندھا کہنے کی کوشش کے نہ وہ بند کے نہ تاکہ نانا دیر دا جائے ہم افیٹ دے اور نم نسیم صاحب نہ ایتا تھے ہم اندھم بنگورے اور کنا آ رہا پہ جٹھی داٹھے ماں بظاہر خننگ ٹیورے ڈے منا بالکل نن کرے شیفا موجود ان دونوں کرے چو نن آثار نظر بنیں گے ٹیف ببو نن میں مون مستی دین آرا کا دیر پیشتے منگے ٹی اور پائے پنا آرا کنڈیشن آ کو اموتے اثر کے نن میں